ህዝብ ትግራይ ኣብ ልዕሊ ህልውንኡ ንዝተኣወጆ ጄኖሳይድ ኩናት ንዝገበሮ መኸተ ተሓታት ህዝብ ትግራይ ንምግባር ይሰርሑ ልዕሊ ኩሉ እቲ ኸመረበቱ ተፈናቂሉ ዘሎ ህዝብና ናብ መረበቱ ክምለስ ናይ ምግባር ኣብ ስደት ኣብ ዝተፈላለዩ መዕቆቢ ማእኸላት ዘሎ ህዝብና ናብ መረበቱ ክምለስ ናይ ምግባር ጉዳይ ንሕና ህዝብ ትግራይ ዘይተጠቅም ውድብ ኮይና ንምንታይ ኣባል ኮይንካ ንስኻ ታይ ደሊኻ ስልጣን ታይ ነይሩካ ናብ ህወሓት ዘጸገ መንግስቲ በጀት ደው ኢሉ መንግስቲ ሰራሕተኛ ደሞዝ ክረክብ ኣይካለ ነዳዲ ኸይኣቱ ናብ ትግራይ ተኸልኪሉ መሰረታዊ ሸቐጣት ናብ ትግራይ ከኣቱ ኣይከኣለ ናብ ካሊእ ዙር ዕፅዋ زأتنا اللغنات تفتير نهي مالتي هذه خناتات زي كأله كأله ناي بريزيدنت جنرال تادسون مالتي سلام كبرات فتوات بيت السبنا زي دامات ميديا أيون مدبنا لايك شيرنا قبركم كتترونا عدمنا نزي كانل حدش زغونكم دمام سبسكرايب بمقبار بيت السبنا خنم نزهلوكم هناس أيت بالوريتم أبتي نريتم وهابي كتكافرنا نعدمنا نبتي نرومي زحزنا لكم وانوي حبري تخن حلف حدوش معبالة معراب تكراي أبزحا بقابلين وردان تودي بوزنبرم اسملاش كوميتي دارقا فريسلهم ازي زيكنا صداتي نأب منبرات اسملاش كوميتي مهايا غير لهم اللهم كاب غزي ناب غزي لا تسراكون تسفا نقرصون مصيوم اللهم نايزي قند مخنيات 5 عامات مولو اخي بامبر مفتحي كم زي بولو سلستردو يو تباهيلهم حزب ولقايت صغدي منسي ولقايت صغدي نغادو ولقايت صغدي سبهافتي ناب غوندر አዲስ አበባም ወዘተ ይኸድሎም ናይዚ ዋና ምኽንያት بسلام وصيخا مأتاوي يلن أب حرشا مريتون عرس بعرسخا مبأس تورهيت اللهم سلطان مراد مدياب زمت بأسي نهاري عداقام سلام زي مهلو بشم اسملاش كوميتي بوشتن وصان زتأكب جنزب نبعل كونير دمكم كبر أب التراي زافي وزتن والقوم بموعلم دمنت مئتاوم مكتال سلاز بزح يو تبايلهم حزي بجبوط جبار حرستاي مهور من سين نقدين لعلي 9% زغون سلام زدلي طرنت زتل لمعات زدلي استمزابله تماريسو ارك سلام تغيرم بفقرن بزي سقاتن دقيسو كنبر زدلي محدراد مكزودو لبنت زرفيان قتلتن زبزحو بمخانم حزبي بسلام اتيو زوكوات زدل ايو تبايلهم حزبي مستقراي تواليدنا تزاميدنا انام حدا حزبي انام حدا اكل حدا امثالنا زبأسنا مرحتي اسملاش كوميتي يوم زبل مرقزي حيزوكم زلم كاب كتم حمرة زرخبنا يحبريتم يملاخت نابز غزل حبريتك نحلف صبر زينام لما أنتي أب سمين كردفان كاب كتما بحر دار استبقسام كالتا استراتيجيك درونات بلسقنا بميسائل سراويت السودان توقعا وديقان اللوام اتي هزي استرقى بحابريتا كم زرقاقصم كالتا سرحت كاينات زخوانا CH9 شوعاتن استراتيجيك درونات أب سمين كردفان كم زودقام تفلت اللوم أبوانا كتما سمين كردفان اليوبيدي توقعا زودقا درونات كاب بحر دار استبقسا خم زخوانا المام تفريط لهم بفيديو استسني مرداتهم اب ميدياتات عرب تزرقح لهم ابو حسن طراي بايراكاتر تيبيتو سدشتم استراتيجيك درونات تهامشن لهم مريت معرابن تحراساي مريت سودان ملئخان مقططار زعلمم تمرت امارات حميتن بلصقنان ببوانم اب سودان يدمسسلهم فانو از تيودروس مبل 54 كفل سراويت نابلو مزوجه برقاوي متقعتي فصيمولهم فانو اب مبرق ጎጃም ሞጣ ሙጎር ቻይና ካምፕ بزفصم متقعتي كاب سراويت ابي بركز زبلدشقام بريناتن سنايبراتن ببزحي كلاشنن ماري كلهم سراويت فانو كاب مغازن سراويت بلصقنا تشكمم ناب سلام قطنا كم زاتو كاب فانو استرخب حبريتم يرد
ሚዲያታት ትግራይ መደናገሪ ሓበሬታት ተጻባእቲ ንምቅላዕን حقታት ወገን ንምቅላዕ ንዝተወሃበን ሓላፍነት ከዕውታ ይግባእ ከብሎም ፕሬዝደንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጾም። ፕሬዝደንት መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ምስ ኣመራርሓን ሰብሞያን ሚድያታት ትግራይ ዘትዮም ኣሎም። ኣብቲ ንኣገዳስነት ሚድያን ኮሚኒኬሽንን ንምዕዋት ሕቶ ህልውናን ሉዓላውነትን ዘተኮረ ዘተም ሕቶ ህልውናን ሉዓላውነትን ትግራይ ንምምላስ ኣብ ዝግበር ምውፋር ሚድያታት ዘለውን ግደ ቁልፍን ዘይትከኣል ምዃኑ ፕሬዝደንት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣነጺሮም ኣሎም። ሚድያን ኮሚኒኬሽንን ህዝቢ ናብ ሓደ ሓሳብ ዝእክብ መሳርሒ እዩ ዝበሉ እቶም ፕሬዝደንት ኣብ ከይዲ መኸተ ኣንጻር ጆኖሳይድ እውን ሓደ ግንባር ኮይኑ እናገልገለ ምምጽኡ ኣዘኻኺሮም። ውዕሊ ፕሪቶርያ ዝወደዶም ግዝያዊ ምምሕዳራት ሚድያታት ንኽዘረጋን ጸርቃሲ ህዝቢ ትግራይ ክስለፉን ዝገበሩ መንባሮም ዝገለጹ እቶም ፕሬዝደንት ኣብዚ እዋን ብህዝቢ ዝተመረጸ መንግስቲ ናብ ስርሑ ብምምላሱ ግና ዓቕምታት ትግራይ ንምጥንኻር ዘኽእል ኩነታት ምፍጣሩ ኣረዲኦም እዮም። መንግስቲ ትግራይ ኣብዚ እዋን የካይዶም ብዘሎ ንጥፈታት ድሮኳ ኣብ ዓውዲ ዲፕሎማሲ ለውጥታት ከርእዩ ምጅማሮም ዝገለጹ ፕሬዝደንት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሚድያታት ትግራይ ረብሓ ህዝቢ ዘረጋግጽ ልዕልና ሓሳብ ዝፈጥርን ሙሉእ ዓወት ዘምጽን ዕዮ ንኽሰርሓ ኣተሓሳሲቦም። ሚድያታት ትግራይ ኣድላይ ምትዕርራይ ክገብራን ጽንኩር ቁመና ክውንናን ይግባእ ዝበሉ እቶም ፕሬዝደንት መደናገሪ ሓበሬታ ተጻባእቲ ንምቅላዕን ሓቅታት ወገን ንምቅላዕን ዝተወሃበን ሓላፍነት ንኸዕውታ መምርሒ ሂቦም ኣሎም። እተን ሚድያታት ህልውናን ሉዓላውነትን ትግራይ ንምውሓስ ኣብ ዝገበሩ ምንቅስቃሳት ዘጋጥምዎን ሕፅረታት ንምቅላልን ንምፍታሕን መንግስቲ ትግራይን ውድብ ሕወሓትን ኣድላይ ድጋፍ ከም ዝገብሩውን ኣረጋጊጾም እዮም። ኣብቲ ካብ ዝተፈላለዩ መራኸቢ ማዕከናት ዝመጹ ኣመራርሓን ላዕለዎት ሰብ ሞያን ዝተሳተፈሉ መድረኽ በቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ ቀጻሊ ኣንፈትን ሚድያን ኮሚኒኬሽንን ንድፊ ቀሪቡ እዩ። ነቶም ኣንፈታት ስራሕ ዘላለዩ ሓላፊ እቲ ቢሮ ዶክተር አብርሃም ሓጎስ ብወገን ትግራይ ዝቀርቡ አጀንዳታት ንምዕዋት ብደገ ዝመጹ ምድንጋራት ንምፍሻልን ቢሮኦም ኣንፈታት መንጻሩ ድሕሪ ምግላጽ ኣመራርሓን ሰብሞያን ሚድያታት ትግራይ ንተፈጻምነቶም ክጽዕሩ ጸዊዖም ኣለዉ። ኣብቲ መድረኽ ዝተሳተፉ ኣመራርሓን ሰብሞያን ብወገኖም ነቲ ትልሚ ዘዕውቱ ተወሳኽቲ ሓሳባት ድሕሪ ምቕራብ ብቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ዝተተሓዙ ዕማማት ንምዕዋት ድልውነቶም ኣረጋጊጾም እዮም ተባሂሉሎም። ናብ ዝቕጽል ሓበሬታ ክንሓልፍ ውድብ ሕወሓት መናእሰይ ይገፍፈሉ ዝብሉ ናይ ሓሶት ወረታት ንኽብርን ባህርን ሕወሓት ኣይገልጽን ኢለን ሓላፊት ቤት ጽሕፈትን ፈጻሚት ስራሕን ሕወሓት ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር መንጀሪኖም ኣብ ልዕሊ መሪሕነት ሕወሓት ዝተገበረ እገዳ ቪዛ እቲ ውድብ ንምምቕቃል ዝዓለመ ዋላ እንተኾነ ብመሰረታዊ ረብሓ ህዝቢ ትግራይን ዝደራደር መሪሕነት ሕወሓት ግን የለን ክብላ ድማ ገሊፀን ኣለዋ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር መንጀሪኖም። ተጋዳሊት ፈትለወርቅ ነዚ ዝበላ ኣብ ህልው ኩነታት ኣድሂበን ንኣካላት ሚድያ ኣብ ዝሃብኦ መብርህ እዩ። ህዝቢ ትግራይን ውድብ ሕወሓትን ምእንቲ ሰላም ክብሎም ዝተፈላለዩ ፖለቲካውን ሰላማውን ቃልስታት እናካየዱ ከም ዝመፁ ብምግላጽ ሕዚ እውን ኣንጽላልዩ ዘሎ ደበና ኩናት ንምትራፍን ንምምካትን ኣብ ሓደ ክንዓስል ይግባእ ከብላ ድማ ገሊፀን ኣለዋ። ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩናት ንኽውላዕ ደጋጊሞም ዝመሕፀኑ ዘለው ካብ ትግራይ ክሒዶም ዝኸዱ ተጋሩ ከም ዝኾኑን እዞም ተጋሩ ኣብ ግዜ ግዝያዊ ምምሕዳር ክፈጽምዎ ዝሓስቡ ጥፍኣት ህዝቢ ትግራይ ስለ ዘይኮነሎም ሕዚ እውን ንዕኡን ምፍጻም ነቲ ደንበ ክሕደቶም ዝኾነ ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንክኸፈት ይምሕፀኑ ከም ዘለው ገሊፀን ብተወሳኺ እውን እዞም ዕላማን መትከልን ዘይብሎም ተወላወልቲ ኣካላት ዝመርሕዎ ብዘይፍላጡ ኣብ ዘይመስመሩ ዝመውት ዘሎ መንእሰይ ትግራይ ናብ ዓዱን ህዝቡን መጺኡ ሰላማዊ ነብርኦም ክነብርን ክመርሕን ጸዊዕን ኣለዋ። ከም ኣገላልጻ ተጋዳሊት ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር መንጀሪኖም መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ መሪሕነት ሕወሓት ዝገበሮ እገዳ ቪዛ ነቲ ውድብ ንምምቕቃል ዝተሓሰበ ወላ ይኹን ብዝኾነ ነገር ፈሪሑ ዝወላወል መሪሕነት ሕወሓት ከም ዘየለን
التمريحنت بمسارته هلونان ربعان حزب تግራይን كم زي درادرن ازي اقرادمم تقبلنت كم زي بلون حابرن لهم بحبرة أوروبا زوطن زتسحاحة مجلسون انتقنم جوجي رديت زحازة كم زخنم ودب حوحات أب موائل تاريخو حزبي أأمنو دا أمبر قفيفو كم زي كالس أبريهن هين سلزخنا دمم ودب حوحات مناسي يقففلو زبل مجلسي نخبرن بارن حوحات أي جلس انكبلام حابرن لهم أب مودأتا كلهم عقمتات مخطة تقراي أب صبوق بركي كم زركبو بمحبر بزنا سرسون أب وشتن وزان زلو حزب تقراي كمتي أب حرف زقبرون دموقن مريرن قالسي حزون بمدقام حزب تقراي أتي وكاب زلو مسأببون موسى أب حدا أسيلنا كنك قالس يقبأ كبلام تقداليت فتلور قبرق زي أبير منجرينهم حابيرن فتواتن كبراتن بيرسبنا بقاد ساليم بخالي حابري تخن الرخبنا تساب شعو سلامن تعنان تمنينا سلامن قسانتن نهزب تقراي عوت نسراوي تقراي